اب بس کرو۔ ہاں، آ کے بات آئے۔ جی ہاں۔ میں نے ہک سویل دا آیا، اے ایرا کھٹے۔ ایرا کھٹ رکھے، اوں توں بعد جیڑھا نا، سدھا کرنا۔ تے او روڑی کٹی سی، لقمان شاہ جتھے بیٹھا۔ جی۔ تے بس اساں ہݨ بس کیتی کھڑے، ݙینہہ تپ ڳیا، روزہ یعنی کہ لڳا کھڑا ہے۔ جی۔ تے اوکے کرینے دھانے، دھا تے جمعے دی تیاری کرینے۔ تے بس ول ٻیا کیا ݙیکھاں کتنا ایرا ایہو ہئی، تے مسے یعنی کہ نہ ایہو تھیے۔ چلو۔ لقمان بھڄ ڳیا؟ جی۔ چلو ٹھیک ہے، اے جیڑھا نا ول جی میں او ایرا کھٹ تے آ تے صحیح کڈھے نا ہمی نا، روڑی کٹی رکھی ہے۔ جی۔ تے بس ول چلوں، جمعے the time تھی ڳیا، چل میں جیڑھا نا اے کہی رکھ گھناں۔ اے کہی آ ڳئی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ سویل دے ہیں۔ ایرا کھٹی رکھے سے، ایرا کھٹ تے سہی سوئی کڈھی رکھی سے، کوئی روڑی کٹی رکھی سے کمرے واسطے۔ میں ہݨ کم توں ویلے تھئے، حسن کوں آکھے، میں کہ توں مال کوں گھا پا گھن تے میں جیڑھا نا اے کم کر گھناں۔ اے کم سارا تھی ڳیا فائنل۔ تے ہݨ وینے جمعے دی تیاری کرینے، جمعہ پڑھدے ہیں۔ الحمدللہ جمعہ مبارک ہووے۔ جمعے the time تھی ڳیا، یعنی کہ اڄ خیر دا 23 روزہ تھی ڳیا۔ اللہ خیر کرے، باقی ہک جمعہ رہ ڳیا۔ الحمدللہ خیر نال، یعنی کہ نا ماہ رمضان سوہݨا گزر ڳیا۔ تے اللہ خیر کرے، ہݨ وینے تیاری کرینے جمعے دی۔ ساہ چڑھا کھڑے، روزہ وی ہے، روزہ وی ہائی، صاف ظاہر ہے روزے نال کم تاں تھیندا نہ والا۔ آپ ونڄ تے چیک کراواں، آدھے ٻکریاں کوں گھا پا ݙتے۔ ہاں ٹھیک ہے، پا ݙتے۔ اے مرغیاں ٻیٹھیاں ہن۔ چیک کر گھنو نا، جوان دے کم جو ذمہ لا ڳیا۔ ہاں ٹھیک ہے، واقعی یعنی کہ ٻکریاں کوں گھا پا ڳئی۔ میں کہ گھا پا ݙے انہاں کوں، ذرا کہ ٹر پھر گھنن، گھا شا چگ گھنن۔ تے بس ول جیڑھا نا، اللہ خیر کیتا، جوان کم کوں نپٹا ڳئی ہے۔ مال شال کوں پاݨی پلا ڳئی ہے۔ اساں ول اݙو والا کم فائنل کیتے سے۔ تے کل ہفتہ ہے نا، اللہ خیر کرے بھئی سویلے مستری جو آوے تے کوئی پریشانی نہ بݨے۔ مزدور تاں آسن تے ول او تاں ٻیٹھے رہسن نا، ݙیکھسن چال کوں، چال اڳوں بݨی پئی ہوسی، کم ریڈی ہوسی۔ بس ہݨ اساں دھانے دھا دھو تے جمعے تے وینے، کپڑے وینے چینج کرینے، استری کرینے پہلے، ول ریڈی تھینے، جمعے دی تیاری کرینے۔